بلوچستان ءَ چہ روزانہ ءِ بنیاد ءَ بازیں مریض علاج ءِ واستہ کراچی ءَ کاینت ایں۔ آیان ءِ گوشگ ایں، مئے صوبہ ءِ تہا شریں ہسپتال بوتیں، گڑا اے مزنیں دم بروکیں سفر ما نہ کتگ ءَ۔ منی نام غلام سرور۔ کجا چہ اتکگ ئے؟ چہ پنجگور ءَ۔ ادا اے مریض ءِ علاج ءَ آرتہ، اودا سہولت نیست پنجگور ءَ۔ ادا ما کراچی ءَ کائیں، وتی خرچہ ءَ علاج کناں، پرائیوٹ ہسپتال ءَ علاج کناں، اے درا ٹیسٹ انت۔ ہمدا ہمساہگانی گساں ما نندن، ہفتگی ہمرا داراں، 2 ہفتہ۔ اے منی مریض نا، انو کراچی ءَ تو بچار بلوچستان ءِ چکا مریض پرائیوٹ ہسپتالاں وتی علاج ءَ کنگ ءَ، وام کناں، شام کناں، ظلمے نہ۔ ہمرا سہولت بدے، ڈاکٹر بہ بی پنجگور ءَ، علاج بہ بی، اما پدا ہمرا شوق نے کراچی ءَ آئیگ ءَ، وام ءَ کنگ ءَ، زر ءَ مثلاً دگر ءَ گسے نندگ ءَ۔ بس منی اپیل ہمیش ایں کہ ہمرا صحت ءِ سہولت بداں گورنمنٹ۔ پنجگور ءِ ہسپتال ءَ تو بیا سیول ءَ، چونیں ٹوہیں ہسپتالے، اودا صفائی ءَ نہ سہولت ءَ، نہ اودا مشینری ءَ، ہچی نیست ایں، اودا گندگی ایں، دروازگ پٹ نے اودا مشینانا۔ او اے منی مریض ایں، من اشرا آرتا 20 روچ بی، بے شمار زر من خرچ کرتا ایشی سرا۔ لہذا ہمیشی ہمرا سہولت بدے پنجگور ءِ تا۔ ایشی علاوہ ڈیلیوری کیس بھی اودا پنجگور ءَ انچیں کیس ءَ ڈیلیوری اودا نہ بنتیں۔ آ ہمدا کائیں وتی ڈیلیوری کیس ءَ کناں، ہارٹ ءِ مچین ءَ دل ءِ بیمار بھی کائنت ہمدا وتی علاج ءَ کناں۔ اما شداں تربت شما نزدیک ایں، کم از کم تربت ءَ سہولت بدے، اما نزدیکیں جاگہ ہمودا بریں وتی علاج ءَ پکناں۔ بلوچستان ءِ مہلوک ءِ گوشگ ایں، مارا وتی صوبہ ءِ تہا صحت ءِ سہولت لوٹی، جیسا کہ دگہ صوبہاں ءَ بھی حاصل ایں، تاکہ علاج ءِ واستہ اے دراجیں سفر مہ کن ایں۔ کیمرہ مین شعیب بلوچ ءِ ہمراہی ءَ حیات بلوچ، وش نیوز، کراچی۔